سلامتنا كبساتلايت تلفزيون اريسات يبزعكم كبرات تخاتلتنا نلوم 23 ميازيا 2026 زدنا لكم زيناتات سعيبه قربيو فلما قلنا ارستاتو سرعات قدفة اب عولي دبلوماسي الحزب زتقم سراح بزي مسرحو ينقف አንዱ ያንዱን መሬት ፈልጎ ይዞ ነጥቆ ከወሰደ በኋላ እንደገና ልጠቀምበታለሁ ብሎ ማሰቡ ራሱ የማያበራ ጦርነት የማያበራ ውጥንቅጥ ሁኔታ ይፈጥራል ብለን ሰበስልጣን ኢትዮጵያ አፍደገ ባህር ንመርከብ ዘልዕልዎ ዘለዎ ሐሳባት ነቲ ወጥር ዘጋድዱ ምዃኑ ተገሊጹ ኣብ የመን ብዘጋጠመ ከቢድ ውሕጅ 24 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ لعلي 400 سدتنياتات كما زدحانو تقليتو صوماليا مراقب إسرائيل بمصاببو باب إيل مندب كي حلفا تخلكل إرتراويان تنتنتي بوليتيكا لو 23 ميازان إريسات تلفزيون أب ذهبوا وحبريتا سلعات قدف أب شعنشعة 293 سلطان كاب زحز ندحار أب دبلوماسياوي عودي نهزبن هاجرن زتكم نجر سريحو خبهال كم زيك الجليتهم توم تنتنتي اتسرعات البوليس وصا هاجر وي دبلوماسياوي تمدوت هاجر أب مغراط نطفر رؤين ترى خمزيت تصاوت أملكيتهم دبلوماسياوي قدات تهاجر أب تحت فصامي أكل كعيايو مسنحمون كم جخمت كم زرعيو تقيسهم وسيهم دما مينستري قدات وصاي إرترا عثمان صالح أب وشتي محاورات منغستي لعل سلطان كون تهلو بسرت القات سرعات قن حلافنتو بقبو قواصان أدمعي دبلوماسياوي وصيت كمصن كم زي كال نقيفهم أبز قرب أوان أب أديس أبابا أبز ركب إمباسي إرترا فتصاميت قداي وكيل أفريقيا وحبرت زخونة بنيام برها مسفولي لأخن قدامي مينستر سنغابورن أمباسادر سلفراجان تراخيبو أب كل تاو قديات كم استزرارب زفلتيو يخون مبر اتوم مس إريسات قال محتز زكايرو إرتراوان بوليتيكانياتات اتخمز زأمسلت امدوتات أب بايتا زيل كبروباغانداون هزباون هالك حليفو خال ربحا زي بلو مخانون أبريهم بحافشاتهم تنتنتي دبلوماساوي تعرتات إرترا بصفحتون صلوون دروت مخانو انصباريقوم اتاب إرترا بسفيح زرأ زلو تكالاوي دخمتات كينو فتصامي مريحنة زي سوقومة دبلوماسياوي منقسقاسن نمعبالة هاجر ندحريت مليسوو خمزلون أرديهم مس تلفزيون إريسات أن حز جبرة أتو يوسف قدامي مينستر إثيوبيا أبي أحمد حطو تتقامنت أفدق بحري بتلقاقامي خلعلم تنحو بمزخخار أبز سومون بجنرال تسألكان قبل تنسأل زغربة نعفر حيزنا قيح بحرخن ونن خلينا زبل سلتي حجز متخم زي كونه قليتو أزيد ما بوغن إثيوبيان إرتران زلو حزب عفر حدن مقبار زعلما أجندا خوينو النزي تتقيم كاقيح بحرين مونان زقبر خيدي سعبينو كبدن نابزي زارق جت زمرح خخون يخليو كبل أبريهو لفوت ست عامتات سنلو ينبرو إثيوبيان إرترا ሁለት መንግስታት ከሆኑ በኋላ አንዱ ያንዱን መሬት ፈልጎ ይዞ ነጥቆ ከወሰደ በኋላ እንደገና ልጠቀምበታለሁ ብሎ ማሰቡ ራሱ የማያበራ ጦርነት የማያበራ ውጥንቅጥ ሁኔታ ይፈጥራል ብለን ስለምንሰጋ ፎርቱን በግድ እንኳን ለመጠቅ ብቻሉ እንኳን ለመጠቀም እንደማይቻል በብዙ መልኩ የተነገረ ነገር ነው ለአካባቢውም ለዛ ለራሱ ለአፋር ህዝብም ለኤርትራ ህዝብም ለጠቅላላ ኢትዮጵያ ህዝብም ሁሉ ችግር የሚያመጣ ጉዳይ መሆኑ ነው ቀይሕ ባህሪ በኃይል ወሪርካ ንምጥቃም ዝግበር ፈተነ ንህዝብ ዓፋር ይኹን ንመላ ህዝቢ ኢትዮጵያን ኤርትራን ናብ ፀገም ዘቃልዕ ምዃኑ ድማ ገሊጹ እነሱ ወሲኹ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን ምስ መስመር መተሓላለፊ ባብ ኤል መንደብ ተኣሳሲሩ ሕቶ ኣብ ዝለዓለሉ ዘሎ እዋን እዚ ሓሳብ ብምብጋስ ኣካል ዓለም ለኻዊ ኩነታት ብምዃን ናይ ባሕሪ ሕቶ ክንምልስ ንኽእል ኢና ዝብል ግምት መሓዙ ነቲ ዞባ ናብ ዝኸፍአ ግጭት ክወስዶ ተኽእሎ ኣለዎ ክብል ሓቢሩ أب كباب قيح بحر زنبر هزب عفار هلو إنه أبتي بحر زتدرخ من نبابر ودما أب عساس تمسرة بمخانو ناب سعودي عرب يمنن كان أوت كبابيتات نقداو نتفتات كم زكاي دقليتو بحر طرف يمينورو يعفار هزب እንዳልሹ ኑሮ የተመሰረተው በባህር ነው ንግዱም በዛው ላይ ነው የሚኖረው በአሳ ላይ ነውና ነግዶ ደግሞ ወደ ሳውዲ አረቢያም ወደ የመንም ወደ ሌላ ሶስት የነበረው በዚህ አካባቢ ስለሆነ ደጋግመን ምንለው በአንድ በኩል የኤርትራ መንግስት ወይም የኤርትራ ተቃዋሚዎቹ
አፋሮቹ ብቻ ሳይሆኑ ኤርትራ ውስጥ ያሉት ሌሎች ህዝቦቹ በአንድ ላይ ነው የተጨቆኑት የሚለው ሲኖር፣ በሌላ በኩል ደግሞ አፋሮቹ ያ ትክክል ሆኖ እኛ በተለይ አሁን እንዳልሽው የአፋር ሌላ የእርሻ መሬት ስለሌለው እርሻና መኖሪያ ዋና መሰረቱ ባህር እስከሆነ ድረስ ይህንን ጉዳይ በትክክል መታየት እንዳለበትና ኣብ ወገን ተቃወምቲ ስርዓት ኤርትራ ህዝቢ ኤርትራ ኣብ ጭቆና ከም ዘሎ ዝግለጽ ክኸውን ከሎ بخالي قص دما أيفال حزب عفار حرشة مريت زي بلو من نبابرؤو أب تحت بحر طلع استدرخ مش مخانو بفلاي كرقال لو زبلو حسابات كم زل علو زبره أتو يوسف مش إرتراز بأسلنا زلو بحريو اتبحر دما عفاريو سلازي حزب عفار وحد بمخانو نت مريت بحيلخ الوسطو إنا زبل بجنرال سالكان زغربن كم جيتاتشو ردا زبلو سبا سلطان زغربو تمساسالي حسابن حزب عفار طلع زي كونه متحلل في باب المندب متصاببون متقامن زلعل زلو حساب لكع خن بحر هرمز ابز زوبا زخف اسعبين كفتر يخبل ابريهو اب موداتا دما سلام كله خلو زربع كليو معصاو مصابو هرمز اب ملا عالم زسعبو صلواون زفلطيو اب زوبانا تمساسل خنوتات كيفتر دما بعتب كنسرح يغبا كبل غليصو ኢትዮጵያ አፍደገ ባህረ ከምዘልያ ጥርጥር የብሉን ዝበለ አቶ ዮሱፍ እነዚህ ዝኽልክል መስርሕ የለን ኮይኑ ግን ተጠቃምነት ዝረጋገጽ በኃይል ዘይኮነት ሰላማዊ ብዝኾነ መንገዲ እዩ በዚ ኸኣ ኢትዮጵያን ኤርትራን ተረባሕነት ክልቲአን ሃገራት ንምውሓስ አማራጭ ዘይብሉ መንገዲ ሰላም እዩ ክብል መልእኽቱ አመሓላሊፉ ኢትዮጵያ የባህር አክሴስ ያስፈልጋታል ኦፍኮርስ አክሴስ ያስፈልጋታል ይሄ የሚከለክላት ያለ ኃይል የለም ብለን ነው የምንገምተው አክሰስ ሲፈልግ ደግሞ ሌሎቹ እንደዛ በዚህ ባህር ጠረፍ ያሉት መንግስታት ደግሞ ለዚህ ባህር ሰላም ለመፍጠር ኃላፊነት አለባቸው أب دبوباوي معراب جزءات يمن تايز زقاتما كبيل وحز يسعب علقلق 24 سبات كموتون كله لعل 30 حد الشحش درابيتات دمات اليوم كم زلوت بصاب قلقلوت زينا سبا يحبر كم موداتا ورح مقابيت جميرو زقاتما اتوحج لعل 15 مليون دولار كسارة خم زقاتما سب مزيت خبابي لو محاموس 23 ميازيا قليتهم مكتل محضري مهيب الحكيم اب كتما تايز ذهبو غازيطاوي مغلطي اتوحج قبل على حيالو او رجاتات عنوت كم زبصحن 24 سبات كم زموتون 30 حدن شحن 260 سدرابيتات كم زصلو من غليصو اتوحج املا وسنتي مسرت المعات سفي عنوت كم زسعبه لعل 15 مليون دولار زقمت تقلالا خساره خم زسعبن غليصو حكيم اتوم حدقاتات استنصلو فصاميتات زيكونوس اكل لايت مسلوطي كلمه مبسباس تحت قرصي موسخ زي وحسنت مغبن دخوم تكلاو عقمي قدم متنققتان ملاشن تأساسر حضور تقلعنت مخانو قليتو منقست يمن بعسر 4 ميازيا ابتاي زقات مع الغلق 22 سبات كم زموتون كالوت 21 سبات دهايوم طفيو ويقوسيلوم كترفون كلو لعل 10 تقلتشح سدرابيتات كم من نبابرهم كم استمازابلون قليتو منبارو زذكريو أب مبرق ليبيا مدبرو حلوة قماقم بحري هاقراوي سراويت ليبيا أب 10 تجلابو أب بحري كبيت كلوتات زقاتمهم بوحدو 404 سدتنياتات كم زلحانة محبر كي هو رحي توبروك بعسران كلت الميازيا حبيرو أب تاخت مازر كب كي هو رحي اتوم سدتنياتات كاب استفال عليو هاقراز زموت ومخانهم قليتو ليبيا متحالفت سدتنياتات كوينا بزحات كاب اتوم كاب تحت سهرة افريقيا زموت ومخانهم كاب قچتن دخنتن كهادمو تسفى بمقبار برخام بحر سجيروم نا اوروبا كهادمو هيوتهم اب حدقا زقتو يوم بإسلام يازيا اب كبابي قماقم بحري توبروك سدتنياتات تعناز نبرت جالبا بمقم طالع 10 سدتنياتات كم زموتو تلقاقص خوينو 30 حدن قنا دهايوم تفيو خمزلو 3 منجتات ليبيان احقراوي ودب سدتنياتات بمتقاس صبصاب معكن رويترز يحبر توبروك اب قماقم بحر تركب كوينا اب مبرقاوي ليبيا اب تقادو بقبص خمتواسن يفلت ሶማሊያ መራኸብ እስራኤል በስትራቴጂካዊ መጻብቦ ባብ ኤልመንደብ ከሐልፋ በወቅዒት እዛዛ መሐላሊፋ በመሰረት ማዕከናት ዜና እስራኤል መንግስት ሶማሊያ ዝወሰደው ውሳኔ እስራኤል ነታን ነፍሳ ከም ሪፐብሊክ ሶማሊላንድ ምዃና ትገልጽ አፍልጦ በመሃባ ምላሽ ንመሃብ ምዃኑ ይግለጽ
እዚ ዝኾነሉ ምኽንያት ማዕከን ዜና ሶማሊላንድን ሰበ ስልጣን ሶማሊላንድን ብምጥቃስ እስራኤል ኣብታ ወደብን መዕርፎ ነፈርትን ተእንግድ ኣብ ጥቓ መጻብቦ ባብኤል መንደብ ትርከብ ገማግም ባሕሪ እትርከብ ከተማ በርበራ ስትራቴጂካዊ ህላወ ክትምስርት ሓሳብ ከም ዘቕረበት ድሕሪ ምግላፃን ስዒቡ ዝመጽእ ምዃኑ ተገሊጹ። ባብኤል መንደብ ሓደ ካብቶም ኣብ ዓለምና ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ናይ ባሕሪ መተሓላለፊ ነጥብታት ኮይኑ ንቐይሕ ባሕሪ ምስ ወሽመጥ ዓደንን ህንዳዊ ውቅያኖስን ዘራኽብ እዩ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።